Welcome to Time News Studios. You are watching 2 PM Bulletin. نالي جو گهارو لڳو آ جيڪو اهي مسلسل وڌي ڏيڍ سو، سو کان ڏيڍ سو فوٽ جي تقريبن لڳي چڪو آهي جيڪو تيز اسپيڊ سان هي پاڻي وارهه جي طرف روان دوان آهي. وارهه ويجهو ڳوٺ ڪنڊيء وٽان گهاڙ ڊرين کي ڪٽ لڳائڻ بعد پاڻي وارهه شهر ۾ داخل ٿي ويو. نصيرآباد لاڙڪاڻو روڊ ٽريفڪ لاء بند، شهرين ۾ ڏهڪاء پکڙيل. گهاڙ ڊرين کي گذريل ڏينهن لڳل گهارو به وڌي سئو فٽ ٿي ويو. پاڻي وارهه جي سول ڪورٽ سوڌو مختلف پاڙن ۾ داخل، شهر جي ڀرپاسي وارن علائقن مان وڏي پئماني تي لڏپلاڻ جاري. پٺتي رستو ڏيڻ کپي پاڻي کي. اسان کي گهاڙ ڊرين کي به جيڪي سو دادو جي پاسي ڪٽ ڏيڻ کپن. اهو فريد آباد واري روڊ کي ڪٽ اچڻ کپن، ڌامراهه شاخ کي اچڻ کپن. اهو پاڻي وڃي ماڏي روڊ کي لڳندو، ماڏي روڊ کي ڪٽ ڏيڻ کپن. پرتي ماڏي جي پاسي به بند ڀڄي پيو آ. اهو سڄو پاڻي has to go through the natural route جيڪو الله سائين پاڻي جو روٽ رکيو آ. ته الله ڪندو رحم آخري گهڙي تائين وڙهون ٿا پيا. هي ايڏو پاڻي برهان صاحب برهان صاحب مختصرا should people evacuate the city? Why should we do that? We should fight for the last strength we have. اڇا اگر توهان ڪامياب نٿا ٿيو پاڻي کي روڪڻ ۾ شهر کي بچائڻ ۾ ته پوء ماڻهو ته ٻڏندا ئي ٻڏندا. ڇو ٻڏندا سائين الله ڪندو واٽ مان توهان کي عرض رکيو ته پرتي واٽ ڏيون ٿا نه پاڻي کي هن مهل ڪٽ ڏياريون ٿا پرتي ڪٽ ڏينداسين پاڻي پرتي لهندو نه سائين. وارهه جا ماڻهو شهر خالي نه ڪن، شهر ۾ داخل ٿيل پاڻي کي دادو ڏانهن نيڪال ڪنداسين، M P A Burhan Chandio June time news سان ڳالهيون، برهان چانڊيو چيو ته انتظاميا سان گڏجي وارهه شهر کي بچائڻ جي ڪوشش ڪري رهيا آهيون، شهر ۾ داخل ٿيل پاڻي کي مختلف شاخن کي ڪٺ هڻي نيڪال ڪنداسين، وارهه جا شهري پريشان نه ٿين، آخري وقت تائين مقابلو ڪنداسين. ميهڙ شهر کي بچائڻ لاء 7 ڪلوميٽرز تائين رنگ بند ڏيڻ لاء مشينري اڃا نه پهتي. ڌامراهه واهه کي ڳاڙهي ڳوٺ وٽان ڪٽ ڏيڻ بعد ميهڙ شهر کي بچائڻ واري آخري ڊفينس لائين سپريو بند تي دٻاء وڌي ويو. ضلعي انتظاميا جو چوڻ آهي ته انڊس هاء وي کان راڄ واهه موري تائين شهر کي رنگ بند ڏنو ويندو، منڇر ڍنڍ ۾ پاڻي جي سطح 20 فوٽ 8 انچ ٿي وئي، منڇر ڍنڍ ۾ 4 سب بندن تي دٻاء وڌي ويو، ميهڙ ويجهو ڳوٺ حسن چانڊيو ۾ ٻه ٻارڙا برساتي ٻوڏ جي.